وش اتکیت منی مڑاہداریں چاروک ءُ گوشداروکاں، ہر کجا ءَ علی جمعہ زامرانی ءِ پر مہریں دروت پہ شما سر باتاں۔ ما مرچی اتکگیں ایسپ گوٹ ءَ واجہ داؤد ٹرانسپورٹ ءَ کہ باز جوانیں ٹرانسپورٹے، آفیس کارگس ماشاءاللہ جوانیں جوانیں۔ او الداؤد کوچ تربت، جیونی، ریمدان بارڈر ءَ روتیں، گوادر ءَ روتیں۔ شریں سروسے او شمئے سامانانی حفاظت ہم بیتیں۔ واجہ سیف بلوچ شمئے خدمت واسطہ ہر وقت اوشتاتا او شمئے سامان ذمہ داری سرا برنت، شمارا ذمہ داری سرا برنتیں۔ جیونی ءَ، کسے جیونی ءَ روتیں، تربت ءَ روتیں، ریمدان بارڈر ءَ روتیں، الما ہستیں داؤد کوچ ءَ یاد بکنے۔ داؤد کوچ ءِ کوچ نوکیں بساں، شریں بساں، ایئر کنڈیشن ءَ انشاءاللہ پہ وشیں، انچو گرماگ ءَ آں، بلے او شما آئی تہا کہ روئے گوشے زمستان ءَ۔ ہرچی کہ جیونی ءَ روگ لوٹی، ایسپ کوٹ، داؤد ٹرانسپورٹ، یوٹونگ سروس ءَ، گوادر، تربت، جیونی، ریمدان، پروپریٹر حبیب خالد ایں، او ادا مئے منشی واجہ سیف بلوچ ایں، رحمت مراد ایں، شعیب بلوچ، شمئے ہزمت ءَ ادا اوشتاتگاں۔ داؤد کوچ ءَ یاد بکنے، ہاں؟ و ندیم بلوچ۔ اے جاگہ ہم پیش دار گوں کہ ادا اگاں شما سام، او، انگو، او جنیں آدمانی دورا جاگہ ہستیں، نماز جاگہ ہم برزا ہستیں، باتھ روم، درہیں چیز ہستیں، آسراتی و سہولیت ہستاں۔ داؤد کوچ ءَ یاد بکنے، داؤد یوٹونگ سروس، گوادر، تربت، جیونی، ریمدان بارڈر۔ منتواراں علی جمعہ زامرانی ءِ پر مہریں دروت و درہبات۔ مرچی مئے ادا اتکا واجہ وقار بلوچ کہ جیونی ءَ روگا ایں، بلے گوشی منی کیسگ حالی ایں، ہچی مان نیستی۔ او آہے ہستے انچو مفتا، مفتا ترا راہ داتگے؟ نو جالا بھی نندا نا۔ ہاں، جالا نندے۔ ہاں۔ پرواہ نیست۔ تو جالا من تو کلینڈر بو۔ چطور ہے؟ سلامت بات ہے، منتوار شمئے، داؤد کوچ ءَ یاد بکنے۔